بابا، توں کندلا ہے پائے ہن تے او چاتیاں وا۔ کتنا؟ کندلا ہے نال۔ کندلا ہے؟ ہاں۔ کھلا سور دا پترا، اے کیا آکھدے؟ اے کندلا ہے، چاچا کائنی کھاندا رہندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کاکا جی، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ کاکا، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت صحت؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ بس اللہ دا شکر ہے۔ کاکا، ہݨ اتھاں میں تاں ٻیٹھا، میں اپݨے رقبے کوں گوݙی شوݙی ݙیندا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھٹڑا منگاؤں یا ایویں گزارا کریسوں؟ نہ، بس ٻہہ ویسوں، جٹ بندے اساں تاں۔ ٻہو سائیں، ٻہو، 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 ٻہو۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻالیں ٻچیں دا حال سݨا۔ الحمدللہ، سارے ٹھیک ہیں۔ وݙی چل۔ وݙی مدت بعد ملے کاکا، کتھاں رہ ڳئے؟ نظر نہیں، توں تاں ݙسݨوں ہی رہ ڳئے۔ بس گھر کم کار ہوندن، بندہ اتھاں ہی گھر پھسیا رہندے کم کار اچ۔ ٻیا تساں سݨاؤ، ٹھیک ہو؟ بھڄائی میری ٹھیک ہے؟ الحمدللہ، فٹ فاٹ۔ اچھا، ٻال ٻچے سارے ٹھیک ہن؟ جی ہاں، سارے ٹھیک ہن۔ تساں سݨاؤ؟ او ٻال جیڑھے ہن، او للو بلو، او پرنائی ودے ہی ودن؟ نہ، او ہک کوں پرنائی ودا، ہک ݙو ودن تھئی۔ اچھا، باقی کاکیاں ٹھیک ہن؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ چلو، شالا خیر ہووے۔ اللہ خیر۔ بڑی مدت بعد ملے یار، میں تاں تیرے شوہر کنے پچھے، نورے کنے پچھے میں، حضورے کنے پچھے میں، غفورے کنے پچھے، میں کہ کوئی پیو دا حال سݨاؤ، انہیں آکھے پیو دا کوئی حال نہیں۔ او ہے نہیں بھولوں، انہیں کیا پتہ۔ پیو دی کریندے ہن نا، ساری ݙینہوار بس میں ایویں ستا پیا رہنا، میکوں ݙیندے ہن کشن۔ ڳالھیں تاں تھیندیاں رہ ویسن، روٹی دا حال سݨا۔ روٹی بس میں گھروں کھا کے آیا، حالی تاں 10 the time ہے، روٹی کھا کے۔ نہ کاکا نہ، توں میکوں تقریباً کافی عرصے بعد ملدا پئیں تے توں میݙے گھر آ کے تے خالی ول ونڄیں، اے ماڑی ڳالھ ہے۔ بس اللہ خیر کرے، روٹی، مہربانی۔ روٹی بھڄائی تیری پکائی پئی ہے، میں وی کھادی ہے ہݨے، او جاں ہݨے ݙے کے ڳئی ہے۔ تے روٹی میں منگوینا، میں اپݨے چھوہر کوں سݙینا، تیکوں روٹی ݙینا۔ میݙا چھوہر ایݙے ودے تھیا فضلو، میں اوکوں سݙینا، ولا تیکوں روٹی کھوینا، ڄلدے ہیں گھر، ٻاہنے ہیں، گپ شپ لینے ہیں، کافی ݙینہہ بعد ملے کاکا۔ میکوں تاں ݙاڈھی مونجھ آئی ودی ہے۔ میری بھابھی ٹھیک ہے؟ الحمدللہ، سارے ٹھیک۔ چلو، اللہ خیر کرے۔ اکھ دا جو مسئلہ ہاسی، ٹھیک تھی ڳئی ہے؟ جو آپریشن کرایا ہئی، ٹیم آئی ودی، ہݨ ٹھیک تھی ڳئی ہے۔ چلو ٹھیک ہے۔ فضلو پتر۔ جی سائیں، جی، جی۔ ابا، اورے آ۔ خیر تاں ہئی آ۔ ابا، تیرا چاچا آیا ٻیٹھے، توں میکوں کائنی پچھاݨدا؟ اے چاچا اوہو جیڑھا میݙی للی کپائی ہے۔ اوہو تاں ہے۔ کرائی آ سی۔ ہاں، آیا۔ اوہو تاں چاچا، چاچا، کتھاں رہ ڳیا توں؟ ہائے، ہائے۔ خیال کر، میں تاں چاچا کوں پاݨی ٹٻی وݙے ݙیہاڑے بعد ملݨا چاچا۔ اچھا۔ ٻہو سائیں، ٻہو، ٻہو۔ اے پچھاݨے ہی؟ جی ہاں، جی ہاں، اے اوہو ہے جیندی سنت کرائی ہاوی، ایندی للی کپائی ہاوی۔ جی ہاں، جی ہاں۔ چھوٹا جیہا ہے۔ گھر آئے گا، ٻہو، کیا حال ہے؟ خیر ہے، ابا ونڄ، چاچا تیرا آئے ٻیٹھے، ونڄ روٹی چا آ، کوئی ٹکر پاݨی دا انتظام کر۔ روٹی تاں رکھی آئی ہے۔ ابا کہیں شے نال ونڄ پیا، ماں کوں آکھ چا کہیں شے نال چا ݙیوے۔ روٹی اماں پتہ نہیں کچے بݨائی پئی ہے کائے نہ، او تاں بھت بݨائی پئی، او ہی سڑ ڳئے۔ نہ بھت نہ ابا، توں ایں روٹی دا کوئی بندوبست کر۔ کہیں شے نال کھیرنی پئی ہے، کھیرنی جیڑھی پئی ہے۔ نہ کاکا توں، میں روٹی نہیں میں کھانا۔ کاکا توں میرے کنے کافی ݙینہہ بعد آئے۔ ابا ونڄ، ونڄ، ونڄ توں چا آ، روٹی چا آ، کہیں شے نال چا آ۔ ابا ونڄ روٹی چا آ۔ روٹی تاں ابا توں کندلا ہے پائے ہن تے او چاتیاں وا۔ کس نال؟ کندلا ہے نال۔ کندلا ہے؟ ہاں۔ کھلا سور دا پترا، اے کیا آکھدے؟ اے کندلا ہے، چاچا کائنی کھاندا رہندا۔ او کیا ہونا؟ کاکا میں تاں اڑے سے نہ، توں ونڄ، ونڄ، توں ونڄ روٹی چا آ، ونڄ روٹی چا آ۔ ونڄ جلدی آ۔ کاکا ناراض نہ تھیویں۔ کندلا ہے، کیا ہونا نہیں؟ یار پتہ کیا؟ اصل اے جیڑھے ٻال ہن نا، اے انہیں کوں کوئی شے دا پتہ کائنی۔ اے ودن یعنی کہ اپݨی نویں ٻولی دے وچ۔ اڄ کل شہری ٻال ہن۔ شہری ٻال ہن نا، انہیں کوں ککھ دا پتہ نہیں لڳدا۔ ابا اے جیڑھی اے ݙہی کوں رڳڑیندے چا، ولا یعنی کہ وصلیں کوں رلیندے چا، مرچاں اتے برکیندن چا، ولا اے دوری دستی اچ کٹ کے وچ لسی پا کے او جیڑھی نہیں بݨدی۔ ہاں، او تاں میری فیورٹ ہے، او تاں میں بہت زیادہ کھاندا رہنا۔ بھائی، اوہی کوں کندلایا سݙیندن۔ او جلدی گھن آؤ، نہ تاں میں وینا بس۔ اچھا، بس ٹھیک ہے، لنگھ ڳئے، لنگھ ڳئے۔ شرم ہے کن تھی چودیں کوں، پتہ نہیں میں کہ کاکا میرا غلط سمجھے۔ بس چلو۔ اچھا، سمجھایا کرو نا۔ بس کیا کروں، ٻال ہن، سر زور منیندے ہن نا۔ اڄ کل او جیڑھا او نیفسی دور ہے، کیا ہوندے؟ او نیشنل دور ہے۔ نیشنل دور ہے۔ نہیں ہوندا۔ او ٻیا جدید دور ہے۔ ہاں، او مجید دور آ ڳئے اڄ کل۔ جدید دور، مجید؟ جدید۔ اچھا، اچھا، جدید دور آ ڳئے، بس ٻال اپݨی ٻولی ٻولیندے نے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ بس کیا، ہک وار میکوں آکھے پیا، ایہو پتر میݙا، جی۔ ابا میکوں کمپیوٹر گھن ݙے۔ ہاں۔ بس میکوں پتہ کائنا کہ سائیں موئیں دا کیا ہوندے۔ اوئے۔ بس میں ڳیا ہک بندے کنے، اتھوں اوں کنے ونڄ پیسے چاتے، میں آکھے کمپیوٹر گھندے پئے ہیں۔ اچھا۔ اوں آکھے کیا ہوندے؟ میں جو آکھے پتر میݙے آکھے کمپیوٹر ہوندے، میں شاید کوئی ایہو جیہاں شے ہوسی جیڑھی ہل شل وہیسی، ساݙیاں زمیناں بݨیسی۔ بس میں اوکوں آکھے زمین اپݨی بݨواوݨی ہے پتر، کمپیوٹر گھندا پئے۔ جی ہاں، جی ہاں۔ بس میں اوں کنے 30، 40 ہزار چا کے پتر کوں ݙتے میں۔ او شام ݙٹھم تاں ایہو جیڑھی او کوئی بلا چا جیندے تے تصویراں نظر آندیاں، ڈرامے شرامے۔ اے ٻال بس میں بلا اپݨی ہک ڳاں کھڑی ہئی، او ویچ کے اوہا چٹی بھریم۔ توبہ، توبہ۔ ٻالاں کوں سمجھایا کرو نا، اے بڑے نقصان کرن۔ بس کیا کروں کاکا؟ ٻیا ٹھیک، چلو میں ہݨ ڄلداں، جیڑھی روٹی تساں میں کھوائی ہے، میں رڄ پیاں۔ تساں وݙی میݙی عزت کیتی ہے، میں آساں ہی نا، بس ٹھیک ہے۔